الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدى هدى محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن، قال إني جاعلك للناس إماما. قال ومن ذريتي؟ قال لا ينال عهدي الظالمين. आज भी हो जो इब्राहिम सां ईमान पैदा, आज भी हो जो इब्राहिम सां ईमान पैदा, आग कर सकती है अंदाजे गुलिस्तां पैदा। नारे नमरूद में डाले गए जिस वक्त खलील, नारे नमरूद में डाले गए जिस वक्त खलील, फूल बन बन के शरारों ने कदम चूम लिया, फूल बन बन के शरारों ने कदम चूम लिया। हाज़रीन जुमा, बुज़ुर्गो, नौजवान दोस्तों, हर क़िस्म जी हम्द ऐं सना, वाखाण ऐं वॾाई, इबादत ऐं बंदगी अल्लाह रब्बुल आलमीन लाइ लाइक़, ज़ेबा ऐं सज़ावार आहे। बादहू दुरूद व सलाम नाज़िल हुजनि आंजो ऐं मुंहिंजो आख़िरी नबी, इमामुल अंबिया, ताजदार मदीना, अहमद मुजतबा, मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जी प्यारी ऐं पाक ज़ात मथे बेशुमार, अनगिनत, ला तादाद दुरूद ऐं सलाम नाज़िल हुजनि। अल्लाहुम्मा सल्लि व बारिक व सल्लिम अलैहि। मुंहिंजा अज़ीज़ दोस्तो ऐं मुसलमान भाइरो, अॼु जुमे जे ख़ुतबे जो मौज़ू आहे सीरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम। ज़िलहिजा जो इंशाअल्लाह महीनो चालू थिए वारो आहे। इन हवाले से अॼु जुमे जे ख़ुतबे जे मौज़ू जी जेको चॉइस कई आहे, उहो सीरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम आहे। अल्लाह फरमाए थो, वइज़ इब्तला इब्राहिम रब्बुहु बिकलिमातिन फ़अतम्महुन। अल्लाह इब्राहिम खे चंद इम्तिहान ऐं चंद परीक्षाएं से आज़माए। अल्लाह रब्बुल आलमीन इब्राहिम खे इम्तिहान ॾेई करे ने आज़माए। जॾहिं इब्राहिम उन इम्तिहान में पास थी वियो। انهي امتحان يعني پريکشا ۾ جڏهن ابراهيم عليه الصلوة والسلام کرو اتريو ته الله فرمائي اني جاعلک للناس اماما، اي ابراهيم آئون رب توکي امام بنايان ٿو. ابراهيم جي سڄي زندگي جيڪڏهن پاڻ نهاري لاء وڃون ته سڄي زندگي قرباني سي عبارت آهي. ابراهيم جي سڄي زندگي امتحان، آزمائش ۽ پريکشائن سي عبارت آهي. ابراهيم عليه الصلوة والسلام اهو نبي اهي جنهن جي باري ۾ يهودي چين ٿا جي ابراهيم اسان جا امام اهي، عيسائي چين ٿا ابراهيم اسان جا امام اهي ۽ مسلمان جو عقيدو آهي جي ابراهيم عليه الصلوة والسلام پنهنجو امام آهي. يهودي پڻ ابراهيم کي پنهنجو امام مڃين ٿا، عيسائي پڻ حضرت ابراهيم عليه الصلوة والسلام کي پنهنجو امام مڃين ٿا. ابراهيم الله جو نبي آهي، جنهن کي الله رب العالمين پنهنجو دوست چين. هن دنيا جي اندر ٻه اهڙا نبي گذريا آهن، جنهن نبين کي الله رب العالمين پنهنجو دوست، پنهنجو خليل بنائي، هڪڙو حضرت ابراهيم، ٻيو پنهنجو رسول جناب محمد رسول الله صلي الله عليه وسلم. الله جي نبي فرمايو، ابو بڪر! جيڪڏهن الله سوا ٻئي ڪنهن کي آئون دوست بنايان، خليل بنايان، ته ابو بڪر آئون توکي دوست ۽ خليل بنايان. خليل ۽ دوست اونچو مقام آهي. الله جي نبي کي حضرت ابو بڪر سي ايتري محبت ۽ پيار هو جي الله جو نبي حضرت ابو بڪر کي چئي رهيو آهي جي الله سوا الله منهنجو دوست آهي، جيڪڏهن الله سوا آئون ڪنهن کي دوست بنايان ته ابو بڪر آئون توکي بنايان. ابراهيم عليه الصلوة والسلام جي زندگيء ۾ پان مسلمانين لاء ڪري گهڻي سبق ۽ گهڻي نصيحتون ۽ ابراهيم عليه الصلوة والسلام جي فضيلت لاء ڪري ايترو ئي ڪافي آهي جي الله رب العالمين الله جي رسول کي چئي رهيو آهي ان اتبع ملت ابراهيم حنيفا. الله رب العالمين الله جي رسول کي چئي رهيو آهي جيڪو رسول تمام نبين جو سردار آهي، جيڪو رسول تمام جهان وارن جو رسول آهي، ان رسول کي الله چئي رهيو آهي تون ابراهيم عليه الصلوة والسلام جي اتباع ڪر. الله پاڪ مسلمانن کي نبي جي اتباع ڪرڻ جو حڪم ڏني، پر الله رب العالمين الله جي رسول کي چئي رهيو ان اتبع ملت ابراهيم حنيفا، اي منهنجا رسول تون ابراهيم عليه الصلوة والسلام جي اتباع ڪر. ابراهيم پاڻ لاء ڪري هڪڙو آئيڊيل يعني نمونو آهي. قرآن مجيد ۾ الله فرمائي ٿو قد ڪانت لڪم اسوة حسنة في ابراهيم، ابراهيم جي زندگي ۾ عام مسلمانن لاء ڪري هڪڙو نمونو ۽ هڪڙو آئيڊيل آهي. پنهنجي نماز ان وقت سوڌيء مڪمل ڪين ٿيندي، جنهن سوڌيء پان پنهنجي نماز ۾ حضرت ابراهيم جو ذڪر ڪين ڪينداسين. چاهي فرض نماز هجي، چاهي نفل نماز هجي، چاهي جنازي جي نماز هجي، جنهن سوڌيء انهي نماز ۾ ابراهيم جو ذڪر ڪين ڪينداسين، تنهن سوڌيء پنهنجي نماز مڪمل ڪين ٿيندي. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اي الله! تون رحمت نازل ڪر محمد مٿي ۽ محمد جي آل مٿي، محمد جي ڪٽنب مٿي، جهڙي طرح تو رحمت نازل ڪئي ابراهيم مٿي ۽ ابراهيم جي آل ۽ خاندان مٿي. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اي الله تون برڪت نازل ڪر محمد مٿي، محمد جي آل مٿي، جهڙي طرح تو برڪت نازل ڪئي ابراهيم ۽ ابراهيم جي آل مٿي. انسان جي نماز ان وقت سوڌي مڪمل ڪين ٿيندي جنهن سوڌي پان پنهنجي نماز ۾ حضرت ابراهيم عليه الصلوة والسلام جو ذڪر يا انهي مٿي درود نه هلايو. حج نياڻيون حج. پڳ پڳ مٿي حج پان کي ابراهيم جي ياد ڏيارائي ٿو. ڪعبي مٿي جڏهن انسان جي مڻيا پيري نظر ٿئي ٿي، الله ۽ الله جي رسول پٺيان ان نظر واري کي جيڪڏهن ڪو ياد اچي ٿو ته حضرت ابراهيم عليه الصلوة والسلام ياد اچي ٿو. وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ ابراهيم جڏهن ڪعبو بنائي تنهن پٺيان ڪعبو ڪڏهن ويران نه ٿيو. حضرت ابراهيم جڏهن ڪعبو بنائي تنهن پٺيان ڪڏهن ڪعبو ويران نه ٿيو. ابراهيم جي فضيلت آهي. الله عبادتون ياد ڏيارائي حضرت ابراهيم عليه الصلوة والسلام جي ياد تازه ڪري رهيو آهي عبادتين جي اندر. پوء انسان جڏهن صفا ۽ مروه جي سعي ڪري ٿو، ابراهيم جو پٽ اسماعيل ۽ ابراهيم جي گهر واري اما هاجره عليه الصلوة والسلام جي ياد تازه ٿي وڃي. حضرت ابراهيم عليه الصلوة والسلام جي اولاد انسان جڏهن صفا ۽ مروه جي سعي ڪري ٿو، ان جو حج يا عمرو ان وقت سوڌي مڪمل ۽ ڪمپليٽ ڪين ٿيندو جنهن سوڌي انسان صفا ۽ مروه جي سعي نه ڪري ويندو. هي صفا ۽ مروه جي سعي ڪنهن جي ياد آهي؟ الله کي ان خاندان جون ادائون، ان خاندان جون نشانيون ايتريون پسند نه هيون جي الله رب العالمين انهي نشاني کي عبادت بنائي ڇڏيا. يعني صفا ۽ مروه جي سعي ڪين ڪئيندا تيسودي آن جو حج ۽ عمرو مڪمل ڪين ٿيندو. پوء انسان جمرات کي ڪنڪريون ماري ٿو، جمرات کي. هي ڪنهن جي ياد آهي؟ هي حضرت ابراهيم عليه الصلوة والسلام جي ياد آهي. پوء منيٰ ۾ جانورن جي قرباني ڪري ٿو انسان، هي ابراهيم عليه الصلوة والسلام جي ياد آهي ته عبادتن جي اندر الله رب العالمين پنهنجو خليل، پنهنجو دوست حضرت ابراهيم عليه الصلوة والسلام جي ياد تازه ڪري ٿو. هي ڪوري لاء جي ابراهيم الله کي پيارو هو. ابراهيم عليه الصلوة والسلام الله لاء ڪري قربانيون ڏنائين. ابراهيم کي قرآن مجيد ۾ امت چي ۾ آيو آهي. جهڙي طرح پاڻ نبيء جا امتي آهيون، ابراهيم هڪڙي کي سڄي امت چي ۾ آيو آهي. ان جو ڪهڙو مطلب؟ ٿورو اوهان کي مطلب سمجهائيندو هلان. جي الله رب العالمين هتي فرمائي ابراهيم هڪڙو سڄي امت هو. علماء ڪرام ان جا ٻه مطلب بيان ڪيا آهن، هڪڙو ته هي آهي جي حضرت ابراهيم امام هو، ٻيو مطلب هي آهي جي قرآن مجيد ۾ الله فرمائي جي ابراهيم هڪڙو امت هو ته امت جي اندر ڪيئي افراد هوندا آهن، امت ۾ ڪيئي ماڻهو هوندا آهن، جنهن جي اندر الڳ الڳ خوبيون هونديون آهن. ڪو انسان وڌاري عبادت ڪري وارو هوندو آهي، ڪو انسان سخي هوندو آهي، ڪو انسان صابر هوندو آهي، ڪو انسان شاڪر هوندو آهي، ڪنهن ۾ صبر وڌاري هوندو آهي، ڪنهن ۾ شڪر وڌاري هوندو آهي، ڪو خاصو تقرير ڪري وارو هوندو آهي، ڪو وڌاري مجاهد هوندو آهي، ڪو داعي هوندو آهي، ڪو مناظرو ڪري وارو هوندو آهي. هر ڪنهن انسان جي اندر الڳ الڳ خوبيون هونديون آهن. هي تمام خوبيون حضرت ابراهيم هڪڙي جي اندر موجود هيون. هي مڙئي خوبيون حضرت ابراهيم عليه الصلوة والسلام هڪڙي جي اندر موجود هيون. صبر نياريو، شڪر نياريو، الله مٿي ڀروسو نياريو. مهاجر ابراهيم هجرت ڪري وارو هو. الله لاء ڪري پنهنجو وطن ڇڏي، الله لاء ڪري پنهنجو ملڪ ڇڏي، الله لاء ڪري پنهنجا دربار ڇڏي. مهاجر هو، الله لاء ڪري هجرت ڪري وارو هو ابراهيم. ابراهيم وڏو مناظر هو، وڏو ڊبيٽر هو. قرآن مجيد ۾ الله رب العالمين فرمائي ٿو، تلڪ حجتنا آتينا ابراهيم وقومه. اسان ابراهيم عليه الصلوة والسلام کي مناظر بنايو هو. الله ابراهيم کي اهڙي دليلون ڏنائين، اهڙي الله رب العالمين ابراهيم عليه الصلوة والسلام. حجت ڏني وئي جي ساملو ماڻهو ابراهيم سامهون ٽڪي ڪونه سگهندو هو. حضرت ابراهيم عليه الصلوة والسلام سامهون ساملو ماڻهو ٽڪي ڪونه سگهندو هو، تنهن لاء ڪري ٻه ٽي مثالون ڏيان ٿي آئون. بادشاهه سين مناظرو ٿيو ابراهيم جو نمرود سين. ابراهيم نمرود کي دعوت ڏني جي الله وٿي تون ايمان ڏني اچ. نمرود چي تنهنجو رب ڪير آهي؟ ابراهيم چي ربي الذي يحيي و يميت، منهنجو رب اهو آهي جيڪو زنده پڻ ڪري ٿو ۽ ماري پڻ ٿو. پر بادشاهه چي انا احيي و اميت، هي ته ڪم آئون ڪري سگهان ٿو، آئون پڻ ماري سگهان ٿو، آئون پڻ جياري سگهان ٿو. ابراهيم ڏٺئين ته هي بادشاهه ائين ڪين سمجهندو. يارو ابراهيم وڏا مجاهد هئا. جهاد ڪري کي چاواجي. ظالم بادشاهه سامهون حق ڳالهه چوڻي مڻيا وڏو جهاد آهي. نمرود جي اکي ۾ اکي ملائي ڪري فيس ٽو فيس حضرت ابراهيم عليه الصلوة والسلام ان سامهون حق بيان ڪئي. جي الله مٿي تون ايمان گهني اچ ته تنهنجو رب ڪير آهي؟ ابراهيم چي منهنجو رب اهو آهي جيڪو جياري پڻ ٿو ۽ ماري پڻ ٿو. ته بادشاهه چيائين، هي طاقت ته منهنجي اندر آئون پڻ جياري سگهان ٿو، آئون پڻ ماري سگهان ٿو. ابراهيم ڏٺائين ته هي بادشاهه ائين ڪين سمجهندو. ابراهيم ٻئي دليل ڏنائين، فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي ڪفر. ابراهيم چيو، منهنجو رب اهو آهي جيڪو اڀاڻي طرح سج کي ڪڍي ٿو. جيڪڏهن تون حقيقت ۾ رب اهين ته وائلي پاسان سج کي ڪڍي ۾ ڏيکار. قرآن چئي ٿو، فبهت الذي ڪفر. بادشاهه هڪو ٻڪو رهي ويو، ان وٽان ڪي جواب نه بني سگهيو. ابراهيم وڏو مناظر هو. قوم سان ڪو مناظرو ڪنهن ڊبيٽ ڪنهن. اڄ جي زماني ۾ ته هي ته ڊبيٽر ئي پنهنجا جيڪو ڏوسيء وٽان مار کائي نه وري اچين ٿا. ڏٺا هوندا. ٽي ويء مٿي ڊبيٽ ڪئين ٿا ۽ ڏوسيء وٽان مار کائي نه وري اچين ٿا. ابراهيم عليه الصلوة والسلام جي جيڪو قوم هئي انهي جي معبودين کي ابراهيم توڙي وڌائين. قوم جڏهن آوي ڏٺين ته اسان جا معبود ٽٽا پيا آهن. ابراهيم تي ڪوٺايائون. ڪوٺائي ڪري ۾ پڇيو، اانت فعلت هذا بالهتنا يا ابراهيم؟ اي ابراهيم اسان جي معبودن تي برو سلوڪ تو ڪئي آهي؟ قال بل فعله ڪبيرهم، ابراهيم چئي ڪم مون ناهي ڪيو، هي وڏو جيڪو آ جو معبود رهيو جنهن جي ڪلهي مٿي ڪهاڙي ٽنگئي پئي آهي. ان کي پڇا ڪيو. هيء مناظرو، هيء ڊبيٽ ٿيو. الله رب العالمين اهڙي ڪلا ڏني هئي. ابراهيم قوم کي سمجهائڻ گهريو ٿي جي جنهن جي اوهين الله کي ڇڏي ڪري عبادت ڪري رهيا آهيو، هي مشڪل ڪشا ناهي، هي حاجت روا ناهي، هي بگڙي بڻائڻ وارا ناهي. ابراهيم چيو جيڪو اوهان جا معبود هي ٽٽا پيا آهن، هي وڏو جيڪو معبود اڀو آهي، ان کي پڇا ڪري ڏنو. قوم چيو، ابراهيم توکي خبر آهي ته هي ته ڪڇي نه ٿا سگهن. هي ڪڇي نه ٿا سگهن. اسان انهي کي ڪيئن پڇون؟ ابراهيم چيو، هاء منهنجي قوم عام تي افسوس، جڏهن ڪڇي نه ٿا سگهن ته انهي وٽان مڱو گهري ٿا. جڏهن ڪڇي نه ٿا سگهن ته انهي مٿي چڙهاوا چڙهايو گهري ٿا ٿا. انهي کي نفعي ۽ نقصان جو مالڪ گهري ٿا سمجهو ٿا. ابراهيم هي تمام چيزون ڪري ۽ قوم کي هڪڙي نصيحت ڏيارڻ گهريو ٿي، جي جڏهن پڇي نه ٿا سگهين يا ڪي نفعو نقصان نه ٿا ڏئي سگهين، پوء انهي جي عبادت، انهي کي سجدا، انهي کي رڪوع ڪري لا ڪيو ٿا. هئڻ ائين کپي، جي قوم کي عقل اچي جي ها ابراهيم جي ڳالهه سچي آهي، هي جڏهن پڇي نه ٿا سگهين، پڻ جي مدد نه ٿا ڪري سگهين ته پنهنجي مدد ڪهڙو ڪئيندا؟ پاڻ کي اولاد ڪوڙو ڏيندا، مينهن ڪوڙو وسائيندا. هي ڇڏي ڪري الله اهڙو گمراهه ڪري وڌئين جي چئو، ابراهيم کي ٽانڊي ۾ ڦٽايو ۽ پنهنجي معبود جي حفاظت ڪيو. ابراهيم کي ٽانڊي ۾ ڦٽايو ۽ پنهنجي معبود جي مدد ڪيو. ابراهيم کي ٽانڊي ۾ ڦٽائي مياريو. ڪوريلا، ڪو زمين جو جهڳڙو هو؟ ڪو سڱ جو جهڳڙو هو، ٻيو ڪو معاملو هو، ابراهيم کي ٽانڊي ۾ الله لا ڪري ڦٽائي ۾ آيو، الله جي توحيد لا ڪري. الله جي هڪڙائيء لاء ڪري ابراهيم عليه الصلوة والسلام کي ڍانڍي ۾ ڦٽائي ويهاريو. پر ابراهيم کي الله مٿي ڀروسو هو. جنهن انسان کي الله مٿي ڀروسو رهي ٿو، ومن يتوڪل علي الله فهو حسبه، الله جو قرآن چئي ٿو مسلمانو! جنهن کي مون رب مٿي ڀروسو آهي الله چئي ٿو آئون ان لاء ڪري ڪافي آهيان. وتوڪل علي الحي الذي لا يموت، ڀروسو ڪيو ان ذات مٿي جنهن ذات کي ڪڏهن موت اچڻ واري ناهي. جيڪو انسان الله مٿي ڀروسو ڪري ٿو الله ان لاء ڪري ڪافي آهي. جنهن جو الله مٿي ڀروسو آهي ان جي دل ۾ دنيا واري جو ڊپ نه ٿو آهي. ان کي خبر آهي ته منهنجو رب مون ڀيرو آهي، مون کي ڪو نقصان پڄائي نه ٿو سگهي. حضرت موسيٰ جي مثال کڻو، موسيٰ لٺ کڻي ته سڄي قوم جو مقابلو ڪيائين، موسيٰ سڄي قوم جو. پر لٺ مٿي ڀروسو هو؟ لٺ مٿي ڀروسو نه هو، الله رب العالمين جي ذات مٿي ڀروسو هو. لٺ مٿي ڀروسو نه هو، لٺ ڏني واري رب مٿي ڀروسو هو. سڄي قوم سي ابراهيم عليه السلام حضرت موسيٰ هڪڙي هڪڙي سڄي قوم سي مقابلو ڪيائين لٺ کڻي. هي الله رب العالمين جي ذات مٿي ڀروسو هو. حضرت ابراهيم عليه السلام الله رب العالمين جي ذات مٿي ڀروسو ڪيائين. الله رب العالمين ابراهيم جي مدد ڪئي. ابراهيم کي جڏهن ٽانڊي ۾ ڦڳائي ۾ آيو، باهه ۾ ڦڳائي ۾ آيو، ابراهيم عليه الصلوة والسلام وٽ فرشتا اچين ٿا، چين ٿا ابراهيم اسين آن جي مدد ڪيون، آن کي اسان جي مدد جي ضرورت آهي؟ ابراهيم عليه الصلوة والسلام فرمايا مون کي آن جي مدد جي ضرورت ناهي، جنهن رب لاء ڪري مون کي ٽانڊي ۾ ڦڳائي ۾ آيو آهي، اي رب منهنجي مدد ڪئيندو. ابراهيم جو الله جي ذات مٿي ڀروسو نياريو مسلمانو اهڙو ڀروسو پيدا ڪري جي ضرورت آهي. آنجو ڪو ساٿ ڏي يا نه ڏي، آنجي قوم، آنجو ڪٽنب، آنجا دوست، آنجو خاندان آنجو سپورٽ ڪئين يا نه ڪئين، جيڪڏهن رب العالمين جي ذات مٿي ڀروسو آهي ته رب العالمين پاڻ لاء ڪري ڪافي آهي. حضرت ابراهيم فرمائين ٿا. حسبنا الله حسبنا الله ونعم الوڪيل نعم الموليٰ ونعم النصير منهنجو رب مون لاء ڪري ڪافي آهي، منهنجو وڪيل منهنجو رب آهي، جنهن جو وڪيل الله آهي ان کي دنيا جي وڪيل جي ضرورت نٿي پئي. الله کي پنهنجو وڪيل بڻايو. الله کي پنهنجو وڪيل سمجهو، الله کي ڪارساز سمجهو، ابراهيم چئي ته منهنجو وڪيل، منهنجي مدد ڪرڻ وارو منهنجو رب آهي ۽ فرشتو مون کي آنجي مدد جي ضرورت ناهي. جڏهن ابراهيم الله مٿي ڀروسو ڪيائين الله جي مدد آوئي، قلنا يا نار ڪوني بردا وسلاما علي ابراهيم، الله ٽانڊي کي حڪم ڏني، جنهن ٽانڊي ۾ ابراهيم کي ڦڳائي ۾ آيو. مولا صاحب فرمائن، بادشاهه بگڙي پيو چي هي نه هت تاري تڳي، بادشاهه بگڙي پيو چي هي نه هت تاري تڳي، ڀائي تنهن تي ڀاڳ ٿي هير هينئڙي کي لڳي، ٻار ٻارڻ هو گهر اندر گلزار هو ڇا تو نه سو. ٻار ٻارڻ هو گهر اندر گلزار هو ڇا تو نه سو. ان ٽانڊي ابراهيم جو هڪڙو وار پڻ نه ٻاري سگهي. ٽانڊو ابراهيم جو هڪڙو وار نه ٻاري سگهي. هي الله جي مدد هئي. الله فرمائي يا نار ڪوني اي ٽانڊا تون منهنجي مخلوق اهين. آئون توکي حڪم ڏيان ٿو، بردا و سلاما، منهنجي دوست مٿي، منهنجي خليل مٿي، تون ٿڌي ۽ سلامت واري ٿي وڃ. الله اڪبر. الله جي مدد آ وئي. جڏهن ابراهيم الله مٿي ڀروسو ڪئين، الله مٿي توڪل ڪئين، الله رب العالمين جي ذات ابراهيم جي مدد ڪئين ته اڄ الله مٿي ڀروسو ڪرڻ جي ضرورت آهي. الله مٿي اعتماد ۽ يقين ڪرڻ جي ضرورت آهي. الله رب العالمين جي مدد ضرور اچي ويندي. ابراهيم ته موحد هئا. ننڍي وڏا ڪئيندي، ڪڏهن شرڪ نه ڪيائون. پر ابراهيم جي گهر واري حضرت هاجره عليه السلام، بادشاهه ڏني نه گفٽ ۾ حضرت هاجره، حضرت ساره کي بادشاهه گفٽ ۾ هديي ۾ حضرت هاجره کي ڏني وئي. حضرت هاجره ظالم بادشاهه جي گهر ۾ رهي شرڪ ڪئين، بت پرستي ڏٺين. ان هاجره جو الله جي ذات مٿي ڀروسو ڏياريو. هاجره جو الله جڏهن حڪم ڏني ابراهيم کي، ابراهيم! تون تنهنجي گهر واري هاجره ۽ تنهنجو معصوم ٻچو اسماعيل کي ربنا اني اسڪنت من ذريتي بغير واد ذي زرع عند بيتک المحرم. هينئر جتي ڪعبو رهيو، اتي الله رب العالمين ابراهيم کي حڪم ڏني وين ڪي تون تنهنجي پتر اسماعيل کي ۽ تنهنجي گهر واري هاجره کي ڇڏي اچ. جتي نه انسان، نه آدم، نه آدم ذات، نه کاڌو، نه پيتو، نه وستي، ڪيئن به نه. ابراهيم الله کي ڪڏهن سوال نه ڪئين. هي ابراهيم هو، جي الله تون گهري لاء ائين چئين ٿو. ڪڏهن سوال نه ڪئين. الله چئي ابراهيم تون اسماعيل ۽ هاجره کي ڇڏي اچ. الله تنهنجو حڪم سر اکين مٿي. ڪڏهن سوال نه ڪئين جي الله تون گهري لاء چئين ٿو. حضرت ابراهيم اسماعيل ۽ هاجره کي هر جتي ڪعبة الله شريف رهيو اتي ڇڏي ۽ جڏهن پاڇو وريو هاجره جو الله جي ذات مٿي ڀروسو ڏياريو. الله اڪبر. هاجره پڇي ٿي ابراهيم! الله امرک بهذا، ڪوڙو الله توکي حڪم ڏني ته اسان کي هتي ڇڏي اچ؟ ابراهيم چي ها الله جو حڪم آهي، الله جو حڪم آهي. تنهن حضرت هاجره فرمائي ٿي، الله لا يضيعنا، الله رب العالمين اسان کي ڪڏهن برباد ڪين ڪندو. الله اسان کي ڪڏهن ڪين ڇڏيندو. الله لا يضيعنا، الله رب العالمين اسان کي هڪڙو ڪڏهن ڪين ڇڏيندو. پوء الله جي مدد آئي. اسماعيل جي پڳ متان زم زم جو پاڻي نڪريو. ڪوئي بچه تڙپتا هي تو، ڪوئي بچه روتا هي تو ماں کا دل تڙپتا هي. ڪوئي بچه روتا هي تو ماں کا دل تڙپتا هي اور جب ماں تڙپتي هي تو آب زم زم نڪلتا هي. شاعر چئي ٿو بچه روتا هي تو ماں کا دم نڪلتا هي. ڪوئي بچه روتا هي تو ماں کا دم نڪلتا هي. اور جب ماں تڙپتي هي تو آب زم زم نڪلتا هي. حضرت اسماعيل جي پڳهه ۾ ڄاڻيو الله رب العالمين آب زم زم ڪڍي ته اهي الله جي ذات مٿي ڀروسو. الله جو قرآن چئي ٿو ومن يتوڪل علي الله فهو حسبه، جيڪو انسان الله رب العالمين جي ذات مٿي ڀروسو ڪئي ته الله رب العالمين انهي لاء ڪري ڪافي آهي. ابراهيم جي سيرت ۾ ڄاڻو هڪڙو سبق ئي ملي ٿو. قرآن مجيد ۾ جڳهه جڳهه مٿي الله فرمائي وما ڪان من المشرڪين، ابراهيم مشرڪ نه هو. ان جا ٻه پهلو علماء ڪرام بيان ڪيو هيون. پهلو پهلو، پهلو بات، ته الله رب العالمين قريش جيڪو نبي جي زماني ۾ قريش جيڪو خاندان هو انهي کي الله ياد ڏيارائي ٿو. جي قريش وارا چوندا هئا جي اسين اسان جي پي ڏاڏي جي دين کي ڪين ڇڏينداسين. قريش جيڪو ڪٽنب هو حضرت اسماعيل جي ڪٽنب ۾ ڄاڻو هو قريش نبي جو خاندان. هي چوندا هئا الله جو نبي جڏهن انهي کي تبليغ ڪيندو هو چوندا هئا اسان جي پي ڏاڏي جو دين اسان ڪين ڇڏينداسين. الله چئي ٿو آنجو پي جيڪو ڏاڏو ابراهيم هو وما ڪان من المشرڪين، هو ته مشرڪ نه هو ۽ مشرڪ آهيو. ابراهيم مشرڪ نه هو. ٻيو پهلو هي آهي جي ابراهيم عليه الصلوة والسلام توحيد سي ڪڏهن سمجهوتو نه ڪيو، ڪڏهن ڪمپرومائيز نه ڪيو. ابراهيم جنھن ماحول ۾ رھيو ٿي، گھر بي مشرڪ، ڪٽنب مشرڪ، خاندان مشرڪ، قوم مشرڪ، سڄو ملڪ مشرڪ، حتيٰ ڪه سڄي دنيا ان وقت مشرڪ وئي، ابراهيم سوا ٻيو ڪو موحد نه ھو. ھڪڙو جي ابراهيم موحد ھو، توحيد وارو ھو، ان وقت سڄي دنيا مشرڪ وئي. اھڙي حالات ۾ ابراهيم. توحيد سي ڪڏهن سمجهوتو نه ڪئين. لڪم دينڪم ولي دين، آنجو دين آن لا ڪري، آنجو رليزن آن لا ڪري، منهنجو رليزن منهنجو دين مون لا ڪري. اڄ پان پنهنجي حالت نياري. مون وٽ ٽائيم ناهي جو ڪا ڪا مثال ڏيان. هڪڙي مثال ڏيان ٿو خالي. ابراهيم اهڙي ماحول ۾ رهيو ته ڪهڙو ماحول هو توهان کي خبر آهي. واقعا پاس سڻو پيا. هي سڄو ماحول مشرڪانه ماحول. بي مشرڪ سڄو گهر، ڪٽنب، خاندان، ڳوٺ، علائقو، شهر، ملڪ، سڄي دنيا. پر ڪڏهن توحيد تي سمجهوتو نه ڪيائون. ڪڏهن ڪمپرومائيز نه ڪيائون. اڄ پنهنجا جيڪو پنهنجا نيتا ويهن ٿا ٿورو سياسي فائدي لاء ڪري ٿورو سياسي فائدي لاء ڪري ڪو ناريل ڦوڙي پيو مسلمانن جي ڳالهه آهي ڪو ٽيڪا لڳائي پيو آهي ڪو گهٽ وڄائي پيو آهي اهڙو ڪو وڏي ايم پي ۾ ايم ايل اي نٿا بڻي معمولي سياسي فائدا معمولي وڏا نه ايم پي ۾ ايم ايل اي بني وڏا ته پيا اڃا چئو معمولي جيڪو سياسي فائدا ويندا تنهن لاء ڪري پڻ جي ايمان جو سودو ڪري وٺين. يبيع دينه بعرض من الدنيا الله جي نبي جي حديث آهي هڪڙو زمانو اهڙو اچيندو يصبح الرجل مؤمنا ويمسي ڪافرا صبح جو ماڻهو مؤمن هوندو پڇاڙ جو ڪافر ٿي ويندو پڇاڙ جو مؤمن هوندو صبح جو ڪافر ٿي ويندو يبيع دينه بعرض من الدنيا دنيا جي چند ٽڪين مٿي ايمان جو سودو ڪري ٿو. ابراهيم جي سيرت ۾ جانو پاڪ هي سبق ملي ٿو جي ابراهيم پڻ جي توحيد سي ڪڏهن سمجهوتو نه ڪڏهن ڪمپرومائيز نه ڪيو. هي ابراهيم جي سيرت مان پاڪ سبق ملي ٿو. اڃا ڪئين مونکي مثالون ڏيڻيون پر ٽائيم ناهي. الله رب العالمين وٽ دعا آهي ته جيڪي چيو جيڪي سو الله پاڪ سڻي کان وڌاري عمل ڪري جي توفيق عطا فرمائي. الله پاڪ الله جي ذات مٿي ڀروسو ڪري جي توفيق عطا فرمائي. الله رب العالمين جنهن سندي زنده رکي اسلام ۽ ايمان جي حالت ۾ زنده رکي موت اچي ته ايمان جي حالت ۾ آمين ثم آمين وما توفيقي الا بالله والسلام عليڪم.